اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙيون جوڙ جهان جون جيڪي منجهه جهان سو تاريء تڳي تنهنجي. جيڪي منجهه جهان سو تاريء تڳي تنهنجي. لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪانه. عدل نه ڇٽان آئون ڪر ڪو ڦيرو فضل جو. هاء هاء جنهين ڏاند نه ٻج جنهين ڏاند نه ٻج تنهين پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو پوء لاڙ هجي اتر هجي ڪاڇو هجي اديون هجن ڀينرون هجن ڀائر هجن يا ننڍڙا ٻالڪڙا هجن جيڪي جيڪي به اسان کي ڏسندا هجو اڄ آچر جو ڏينهن هجي موڪل جو ڏينهن هجي Ramu Radha programme ۾ Mehran T V سان گڏ اوهان سڀنين کي وري وري ڀليڪار هجي. سو اهي جيڪي ڏينهن هجن، ڇنڇر ۽ آچر هجي، مند، موسم، جيڪا هجي، سانوڻيء جي مند ۽ موسم هجي، هن موسم ۾ موڪلون به هجن، موڪلون گذاريندا به هجن، استاد، شاگرد، اسڪول بند هجن پر هڪڙا تياري ڪن پر هڪڙا ٻالڪ ڏاڍا ڀلا هجن، اهي ٽوسن وٺڻ وڃن، اهي ٻيا جيڪي هجن علم ۽ هنر اهي ڪمپوٽر سکن، پوء ٻيا هنر سکن، پوء ڪو درزي جو ڪم سکي، ڪو پلمبريء جو ڪم سکي، ڪو گاڏي ٺاهڻ جو ڪم سکي، ڪو مستري ٿيڻ وارو ۽ وري هجي، ڪو جيڪي اسان دوربني جون هجي. جيڪي اسان جون ننڍڙيون نياڻيون هجن، ادڙيون هجن، اهي وري ڀرت ڀرڻ جو ڪم سکنديون هجن، ڪي وري سلائي سکنديون هجن، ڪي وري اڄڪلهه جيڪو هجي اهو ڪم به تمام گهڻو هلندو هجي، بوٽي پارلر جو ڪم سکنديون هجن، معنيٰ هينئر سڀ ڪو پنهنجي ڪم ۾ لڳو پيو هجي. ها ها سو اهي جيڪي ڪرت وارا ڪم هجن اهي سکڻ کپندا هجن پر هاري اڄ به پنهنجي ڪرت سان لڳل هجي، زميندار جيڪو هجي اهو به پنهنجي ڪرت سان لڳل هجي، ان کي 24 ڪلاڪ اڻتڻ اها هجي ته منهنجي فصل جو ڇا ٿيندو هجي، زمين جو ڇا ٿيندو هجي، ڪهڙا فصل پوکڻ کپندا هجن، هاريء کي اهو هجي ته مالڪ سائين ججهو ڪندو هجينس ته ڌڻيء جو به ڀلو منهنجو به ڀلو، ان جا ٻچا کائيندا هجن ته منهنجا ٻچا به کائيندا هجن، هاڻي ڪو خرار ڪندو هجيس ته ٻچڙن جي ڪا خوشي ڪندو هجان، ٻچڙا پڙهائيندو هجان، ڪو اجهو ٺاهيندو هر هجان، ماڻهو اجهو جيڪو وٺندو هجي هجان. پنهنجي هل هل. ذهن ۾ پنهنجي پنهنجو هڪ خواب سجائيندو هجي ها ها پر. ته جيڪو هجي مون کي پنهنجي اولاد کي پڙهائڻو هجي، لکائڻو هجي، آفيسر ڪرڻو هجي، ڪو چوندو هجي ڊاٽڪر ڪرڻو هجي، ڪو چوي مون کي هن کي جج بڻائڻو هجي، ڪو چوي هن کي مون کي وڪيل بڻائڻو هجي، ڪو وري چوندو هجي ڪه هن کي جيڪو هجي انجنيئر ٺاهڻو هجي، معنيٰ هر ماڻهوء جي جيڪو هجي ذهن ۾ هڪڙو خواب هجي، سو اسان جي دعا اها هجي ته مالڪ سائين هر ابي امڙ جي جيڪو خواب هجي، خواهش هجي ته منهنجو جيڪو هجي ننڍڙو هجي يا منهنجي ادڙي هجي اها پڙهندي هجي، لکندي هجي، اڳتي باشعور ٿيندي هجي ۽ جيڪو هجي ملڪو ملڪ پنهنجو نالو روشن ڪندي هجي، سو اسان جي انهن سڀنين کي دعا هجي ته مالڪ سائين اوهان جا اهي خواب ضرور جيڪي هجن حقيقت ۾ شامل ڪندا پر هجن. هڪڙا مالوند ماڻهو هجن جيڪي اڄ به اٺ چارين، وڳ چارين، اٺن جو وڳ چارين، مينهن جو جيڪو هجي ڌڻ چارين، ٻڪرين جو ڌڻ چاريندا هجن، هاء هاء پوء انهن ۾ ٻڪرون، ٽڪرون جيڪي به هجن وڻج واپار ڪندا هجن، پوء گهوڙا به ڏسو پاليندا هجن ته پوء وري ڏسندا هجو اتي ڏاند به جيڪي هجن انهن جو به سوڪ ڪندا هجن، وڻج واپار ڪندا هجن، چوپائي مال جو ڇو چوپائي مال جو به وڏو مان هجي هن دور ۾ ٻيو ٻڪرين جو ڇا وڏو هجي مان هينئر هجي. جيڪو هجي هيتڙو تون رڍ جو ٻچو وٺين اهو ئي توکان 25 کان 30 هزار جو ملي. اڳي هن جو مان ئي نه هجي جنهن رڍ کي ڇڏيندو هجي ڪير وٺي سڄو ڏينهن ڪليس وهي هاڻ ته بابا ايترو ٻچو وٺندو هجي 25 کان 30 هزار وري جو اها وڏي ٿيندي هجي ته ائين سمجهندو هجي 50 هزار 60 70 80 کي وڃي پهتي هجي اها رڍ ڀٽاري. اهو ڌڻ به تو آنگي سست هجي سدائين انهي جي ڪري چوندا ها هجن. ڪهڙي ڳالهه ۾ سست هجان ها. توکان ته تڪڙو ڳالهائيندي هجان، سست هجان. بس ڳالهائڻ ۾ تڪڙي هجي، باقي وڏي سست هونء به هجي. ماڻهوء کي جيڪو هجي نه ڳالهائڻ ۾ به تڪڙو هئڻ کپندو هجي. جڏهن ڳالهائڻ ماڻهو جو تڪڙو هجي ته پوء ائين سمجهندو هجي اهو هر ڪم ۾ اڳڀرو ٿيندو هجي. ماڻهو تڪڙو ٿي نه ڳالهائيندو هجي، تڪڙي ڳالهائڻ جا نسخا نه ٿيندا هجن. اڙي اهو تڪڙو نه ڳالهائيندي هجان. سوچي سمجهي ماڻهو کي سوچي ڳالهائڻو. سمجهي هينئر تائين باقي ڇا هجي. ها باقي هڪڙي ڳالهه ۾ سوچ ويچار نه ڪرو هجي. الائي ڪهڙي ۾. پڇندو ته هجي نه. پوء چوندو ته هجي الائي ڪهڙي ۾ اهو به ائين نه تون هيئن چوندو هجي ٻڌائيندي هجي. ها مسٽر ميڊم آ ٻڌائيندي هجي اهي ها ڇا جي ڪري. شادي ڪرڻ ۾ تڪڙ ڪري ڇڏي هجي. ان ۾ تڪڙ ڪيو. وڏي تڪڙ ڪري هجي. معنيٰ اها شادي معنيٰ مون کي سوچي سمجهي پوء ڪرڻ کپندي هجي. اسان جي مٿي کي چڪ. انهيء ۾ معنيٰ اهڙي تڪڙ ٿي گئي هجي ڪي هاڻ رڳو هيڪار هجي. او اسان کي اهو مٿي کي چڪر ڄارائي ڇڏيا هجن. ان پٽي تون اڃا سوچيندي هجين تڪڙ ڪئي هجئي. توکي ڪهڙو چڪر لڳو هجي مينهن هينئر. جا تارا ڏيکاري ڇڏيا هجن هي وڏا گرمي هن کي مون سردي مينهن جا تارا هونگا ڏيکاري ڇا ڇڏيا هي هجن. پگهر هي اگهون ٺڪو تي بيٺا هجون. اهڙي گرميء ۾ مون کي ڪهڙي خبر، سڀاڻي اهو وڏا منهن ۾ تون پيو جيڪو هجين هاڻ ڪم ڪرين، تون ڪارون ڪرين، تون زمينون کوٽين، تون جيڪو هجين کوٽيندو پلمبرن ڇو جا ڪم هجان؟ ڪرين، تون ٿنڀا کوٽرائي هڻائيندو هجين، تنهنجا وڏا ڪم هجن، توکي پگهر ئي بند نه ٿيندو هجي. مالڪ سائين سلامت رکندو هجي، زمين ڇو کوٽيندو هجان سويل ئي. اڙي منهنجي لاء ڇو کوٽيندو هجين؟ چوندي. سوچيندو هجي ته اهي منهنجا دشمن ويندا هجن ان ۾ اهي نند نه ڪڍندو هجي. پوء چوندي هجي اڄ کوٽيندو منهنجو هجي. اهو کلڻ ٻلڻ جو مونڊ نه هجي. پوء مون وري چيو ڇا ته تون کلي الائي ڏيکارجي. هيئن هيئن ڪندو هجي چٻون ڪڍندو هجي. مان چٻ ڪٿ ڪڍي مان ته ڳالهه ڪري هجي نه ها. ڳالهه معنيٰ کڏو معنيٰ جيڪو هجي پاڻ اهو ڇا ته. معنيٰ تون منهنجي لاء کوٽيندو هجين. هو به چوندا هجن کڏ جنهن ٻئي لاء کوٽي هجي نه ان ۾ هميشه پوء مون پهرين کي ته پاڻ پاڻ ڪرو تون چوندي، هجي. تون پاڻ چوندي تون هجي مون کي. منهنجي لاء کوٽري ان ۾ تون پهرين پاڻ مون کي ڪرندو ڪهڙي. هجين، هي تون ياد رکي ڇڏيندو هجين. ڪهڙي ضرورت هجي مون کي ڪونه، تون پاڻ چوندي هجين. مون توکي چيو هجي ڪهڙا ٿنڀا جيڪي هڻندا هجن ٿنڀا. هاڻ منهنجو ڪم هجي. انهن جي لاء کڏا کوٽريندا مان هجن. هاڻي واپڊا ۾ روڊ هجان. ٺاهيندا هجن جيڪي پٿر وڇائين. پوء انهن تي جيڪو هجي محنت مزوري ڪن، انهن کي پگهر وهندو هجي. اهو منهنجو هاڻي ڪم. ٿڌي ڇانء ۾ ويٺو هجين، وڻ جي هيٺان ٻيٺو هجين، کٽ ڀلي تي چڙهو ٻيٺو هجين، پٽڪو هت لڳو پيو هجي، چانهه جو پيالو صبح، چانهه جو پيالو منجهند، چانهه جو پيالو جيڪو هجي سج لٿي جو، وري چانهه جو پيالو جيڪو هجي رات جو سمهڻ کان پهرين. ڪهڙو تون ڏکو هجين؟ بس مائي توسان ڳالهائڻ ڀت سان مٿو هڻڻ برابر هجي. ها اهي برابر اهي هجي. ڪم مان هسي ڳالهه ڪرائين. ڪرون، هسي ڳالهه ڪرون ته ڀت سان مٿو هڻڻ برابر هجي. ها هسي هسي ها وڏي هسي ڳالهه ڪجي. مان هسي ڪران ته هن کي وري عجيب لڳندي ها هجي. بس هاڻي بس اهي جيڪو هجي نه هرو ڀرو صبح صبح جيڪو هجي نه ماڻهو ڪنهن ٻئي جي مغز ۾ نه لڳندو هجي. ها. اسي اسي صبح سان اسين ڳالهه ڪرون ته توکي عجيب لڳندي هجي، عجيب لڳي. ننڊ مان ماڻهو ڪو اٿو هجي، ڪو ڪيئن هجي، ڪو ڇا هجي، توکي رڳو پنهنجي لڳي پئي هجي. هاڻ تون ننڊ مان اٿي هجين، تون اڃا منهن به نه ڌوتو هجي، اهو ڪو منهن کڻي مون کي منهن ۾ هڻڻو هجي. ها، منهن منهن نه ڌوتو هجي، بس هن جي آڏو اچي بيٺي هجان، منهن ته تو نه ڌوتو هجي ۽ اکيون ائين پنجهيندو هجين. تون ائين اچ کڻي بيهي رهي هج، پوء ان ۾ منهنجو ڏوهه هجي، انهيء جي ڪري چوان ته سست هجين. سست؟ ها. وڏي سست هجان. پوء واقعي. هاڻي بابا مون ڪم ته پنهنجو ورهائي ڇڏيو هجي نه. ها، ڀريو گهر جو رامڻ ڏيندو هجي، ٺڪر رامڻ ڌوئيندو هجي، ڪاٺيون رامڻ ڪندو هجي، دلو مٽ رامڻ ڀريندو هجي، رانڌل جو ڪهڙو ڪم هجي، ننڊون ڦٽائيندي هجي، پنهنجو آرام سان اٿندي هجان، وري پنهنجي ناظرين جي آڏو ايندي هجان، ناظرين سان دعا سلام ڪندي هجان، بس منهنجي لاء اهو ڪم هجي. ها سائين لڳل به ٺڪر هجين تون به اسان کي مٿي ۾ ٺڪر لڳل هجين. ٺڪر ته تون لڳو هجين مون کي سڄو سارو دلو لڳو هجي، دلو به نه هجي پر نادي هجي نادي. سوڀا هاڻي وري ڇڏيندا هجو ڳالهه هاڻي هن سان ڪهڙو ويهي مٿو هڻون چوندا هجن ابا پنهنجي مٿي ۾ ڌڪ هڻڻو هجي ٻيو هاڻي ڇا ڪرڻو هجي جنانيء سان ڪهڙا ويهي ساهه پڄائڻا کپندا هجن ها هاڻي ان سان ڪهڙا اها ويهي ڳالهه ڪندو هجي ته ڪهڙو هار ويهي زيلون. هار مني هجي مون. مني ڇا بس ڄاڻي واڻي ها. چوندا هجون ته ابا هارايو هجي ٻيو هاڻي وري ڇا هجي هاڻي توسان ڪهڙيون هو ساهه وري ڪهڙو تون تون جيڪو هجي ڪهڙي اڳي. روناٽو هجين توسان مان فٽ بال اڳي کيڏندو تون هجان. ڪهڙو جيڪو هجي مون سان راندين ۾ جيڪو هجي مون کي مارو هجي. راندين ۾ به توکي جيڪو هجي نه هيئن هارايو هجي راڌل. تو اسان هونئن ئي هارائي تنهنجي اڳيان بيٺا هجون هاڻ ڪهڙو مزو. سو وا ڇڏ هاڻي وڃي ها پوندي ڇڏيو هجي. وڃي دکيء ۾ پوندي هجي. هاڻ ٻيو اسان وري ڇا چوندا هجون. آلن ٽوهن ۾ وجهي بس تيلي هڻندي هجانء، ٻيو ڪم نه ڪندي هجانء. بس تنهنجو 24 ڪلاڪ هي سڪا ٽوها، هي آلا ٽوها، هاڻ هنن مان ڇپري اڏائي جان ڇڏائيندي نه نه هجي. ڇپري اڏائيندي هجان، باقي آلا پوء ٽوها باقي پوء توکي وري ڇا ۾ وجهندي هجان سو ڇپري ۾. سووا چوندا آهن ته دنيا ۾ سو ئي ڪريجي، سو ئي ڪم اچي جيڪو دنيا ۾ ڪندو هجين. سو اهڙا ماڻهو ڪڏهن ڪڏهن ويندا هجن. ڪلهه ٻيلي مون کان به ائين ٿي ويو هجي، هيء جو مائي اچي صبح سان نيراني مٿي ۾ لڳي مائي پوء ڪهڙي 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 مائي مائي ڪهڙي آئي هجي اهو ٻڌائيندو هجي. تنهنجي ڳالهه ڪران ٻي هتي مائي تون الائي هجين ته. چوندو هجي وري هيء مائي مائي ڪهڙي هجي. تون. راڌل چوندو هجي منهنجو نالو عزت وٺندو هجي احترام سان وٺندو هجي. تون گهر ۾ تون تون گهر ۾ هجين ته جهرڪي به پاسو ڏئي ڪونه منهنجو نالو هجي راڌا راڻي راڌا راڻي ۽ پيار ۾ وري مون کي چوندا هجن راڌل راڌي. شل ڪا پاڻيء ۾ پوندي هجي مون چيو ۽ تون. پاڻيء جي ڳالهه چڱو جو ڪئي هجئي. اڃ وڏي لڳي هجي. پوء؟ مٽ ته ڀري ايندو هجي مار پوندي هجي. دل ئي خالي لڳو پيو هجي. پاڻي جي ڳالهه ڪئي هجي نه مون کي اڃ لڳي هجي. پوء ميڊم هلندي هجي توکي نلڪي تي وٺي هلي اتي هلي پياريندو هجانء پاڻي. نه نه توکي ڀري اچڻ ۾ ٻرو ٿيندو هجي. پوء هاڻ تنهنجي ٻانهن ۾ جيڪو هجي لڦون هجن هٿن ۾ توکي جيڪو هجي ڇالا پيا هجن ٻانهون تنهنجون هيئن لڳون اهي پيون پوء هجن پوء ها ڦڪيندي مٿي هجي. ۾ توکي رت ڳڙي نڪتي هجي جو دلو نه کڻي سگهندو هجين نلڪي تي وٺي هلندو اهو هجي. ڏارو پوء ڦڪيندي هجي پريان هي سسٽم کي ته هلائي ڇڏيو. هلائيندو هجي سسٽم. سوڀا ڪلهه ائين مڙي چيو هجي ته هيء سدوري هجي مٿي ۾ صبح سان لڳي هجي. وري نالو منهنجو ڇو؟ سدوري چيو هجي. اڙي بابا تون منهنجو نالو ڇو کڻندو هجين وچ ۾؟ بس ڪهاڻيء مان تنهنجو نالو ڪڍو هجي. ها منهنجو نالو نه کڻندو هجي معنيٰ زماني جي ڳالهه ڪندو ڪهاڻيء هجي. ۾ تون ختم هجين معنيٰ هاڻي. بابا تون زماني جي ڳالهه ڪندو هجين. سو ابا اهڙا سنڌ جا ماڻهو ملوڪ ماڻهو سهڻن آوازن جا ماڻهو جيڪي اسان کان ٽٽا هجن جن جو انهن جو ڌاڳو ٽٽو هجي سو ڪلهه سوڍل فقير کي ياد ڪرڻ جو ڏينهن هجي سو ان کي ياد به ڪلهه ڪونه ڪري سگهيا هجون سو ان فقير به واهه جا آواز ڇڏيا هجن واهه جو سر ڇڏيو هجي واهه جو انداز ڇڏيو هجيس پر زندگيء ۾ ان به ڏاڍيون تڪليفون ڏٺيون هجن. فقير ڪڏهن ڪڏهن ته آخر ۾ ويهي ته ائين چوندا هجن ته وس وسا ڪيا هجن، زمين تي ڪاٺي کڻي ائين ويهي ليڪا ڪڍي ته زندگي الائي ڇو اسان کي ڏکو ڪرو هجي. اهڙو سدا بهار آواز ۽ ان وقت هر ٻئي ماڻهو کي تڪليف ٿيندي هجي، فقير وڃي ڪنڊڙا ٿيو هجي. پر اهي حالتون اهڙيون ڏکيون حالتون هجن پر ان ۾ به پوء به چوندا هجن ته هن پنهنجو جيڪو پوکڻو هجيس ان پوکي ڇڏيو هجي باقي پوء ان جو ڦل پر ان جي ڪٽنب به ڏکيائي ڏٺي هجي ان ٻچڙن جوانيء ۾ ان جا ٻچڙا ويا معنيٰ اڄ هجن به ان جيڪو هجي انهن جي جيڪو هجي وڇڙي وڃڻ جو جيڪو ڏينهن هجي اهو معنيٰ اسان جيڪو هجي ان جي ان جي ان کي ياد ڪندا هجون ان کي ڀيٽا ڏيندا هجون ڀلي جيڪو هجي ان کي اسان وٽ معنيٰ فن جو قدر ڇو ڀلي نه هجي پر اسان جا جيڪي اهي سر هجن اهي ساز هجن اهي آواز جيڪي هجن اهي ڪڏهن به جيڪو هجي اهي مرندا نه هجن اهي آواز هميشه زنده رهندا هجن. سو سوڍل فقير جو هڪڙو اهو ڪمال هجي ۽ مهراڻ ٽي وي جو به ڪمال هجي جو سوڍل فقير کي رڪارڊ ڪيو هجي ته سوڍل فقير جو آواز سوڍل فقير جي تصوير جيڪا هجي اها مهراڻ ٽي وي جي لئبريري ۾ موجود هجي ۽ سدا بهار آواز هجي هر گهڙي هر لمحي سنڌ واسي ڏيهه واسي پرڏيهه واسي ان کي ٻڌندا هجن سو اڄ پروگرام جي شروعات ۾ سوڍل جو آواز هجي واهه واهه چڙا تيڏا سهڻا واڄا وڄدا آهي سو ان کي اوهان ڏسندا هجو ان کان پوء واپس اچون. ٿيندا هجون ته اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان سڀني کي جيڪي به جتي جتي هجو انهن سڀني کي ڀيري سڪ ڀريو هڪ دفعو ٻيهر سلام هجي پروگرام هجي رامو ۽ راڌا جي طرفان به اوهان سڀنين کي کوڙ ساريون دعائون هجن کوڙ سارا سلام هجن سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به اسان کي ڏسندا هجو اوهان سڀنين کي ڀليڪار هجي. او دلين جا مالڪ او الله رامو اڄ توکي پارت آ او دلين جا مالڪ او الله توکي رامڻ جي پارت آ. ها رڳو هن کي جيڪو هجي نه هن جي پارت ڪندا هجو. او رامڻ جي توکي پارت آ. اڃا ڇا ٿيندو هجي جو پارت ڪندو هجي مالڪ سائين کي. هر وقت مالڪ سائين کي پارت. اهو ته معنيٰ ائين چوندو هجي ڪي مالڪ سائين جڳ جهان جو خير ڪندو هجي، جڳ جهان ڏي ڀلائي ڪندو هجي، جڳ جهان جو خير هجي، انهن جي منهان به راڌل جو به خير هجي ته رامڻ جو به خير هجي. رڳو رامڻ. دلين جا مالڪ رامڻ جي توکي پارت هجي باقي ٻيا ڀلي سڙي پوندا هجن. پوء مون مون پنهنجي دل جي ڳالهه ڪري هجي نه ڀلا هاڻي دل جي ڳالهه ها دل جي ڳالهه ڪرڻ ته هر ڪنهن کي فرض هجي ۽ حق هجي ڀلي ڪندو هجي. دلين جا مالڪ هو الله منهنجي راڌليء جي پارت ٿئي. ها آمين آمين. او راڌليء جي پارت ٿئي، هو الا راڌليء جي پارت ٿئي، هو اهو دلن جيڪو هيئن جا. هيئن ڪيو هجئي نه هيئن، معنيٰ هيئن وارو ڪم ڏکو هجي. مون چئن جي پارت ٿئي، وري وري پارت ٿئي. پارت هي، مون هيئن ڪيو هجي هن ۾ هيئن جهونگاريندي هجان ته مون اک اوچتي کولي هجي، تون هيئن هاڻ ڪيو تون هجي. تون ڀلا پوء پهرانا هيئن جهونگاريندي. ڪيو هجي، هيئن ڪيو هجي. تون پهرانا ڀلي جهونگاريندي. چوندا هجن ڪي ماڻهو پر پٺ ڀلي جيڪو به ڪندو هجي، منهن تي ڪندو هجي ته خبر پوندي هجي نه پهه کائي به منهن تي ڇو بيٺو ٿيندو هجان، هجي. پهه ها ڏسندي هجي. نه نه اوڏي مهل آئون جيڪو هجي پنهنجي ان ۾ لڳي پئي هجان ڌن ۾ هيئن ته تون هيئن ڪيو هجي، پوء پارت اسان اٿئي. اسان جي ها. آواز اسان جي اها آواز جو. جيڪا هجي ني اها منافقت نه ڪندو هجي. اهو اسان جي ها. آواز جو آواز جو جيڪو درد هجي اهو تو تائين وڏا پڳو هجي. تنهنجي آواز ۾ درد هجن نڪري. ان ۾ گم ٿي وئي هجي. نڪري درد ٻاهر اچن وري اڌمو اندر کائيندا هجن. پوء تون گم ٿي ويندي وڏا هجين. توکي منهنجو نالو کنيو هجي تڏهن گم ٿي هجان آواز ۾ ڪونه منهنجي ٿي آواز هجان. هل رامڻ جي آواز تي هاڻ راڌلي گم ٿي ويندي هجي نه واهه جو تنهنجو آواز هجي اصل جيئن ٿر وسي ته بس تون اتي ئي ٿر ۾ ڳائيندو هجي واري جي ڀٽن تي چڙهي اهڙو تنهنجو آواز هجي ها پوء سو مور ڪرو. پپيا سڀ جيڪو هجي ٽلي پوندا هجن. ها پوء ان ۾ ڪهڙو چليندو مسئلو؟ هجي ير هاڻي توکي ڪجهه ٿيندو ئي نه هجي. هاڻي ان ۾ ٿيڻ جي ڪهڙي ڳالهه؟ پنهنجي رڳو تعريف ڪندو هجين. ان ۾ تعريف جي ڪهڙي ڳالهه هجي تون هين هين ڪونه ڪندي هجين. اهو مون پنهنجي نالي تي ڪيو هجي. وڃي نه ڪندي هجي ته پوء نه ڪندي هجي ڀلا مون ساڙ منٿ ڇڙيا. مون منٿ ڪئي هجي ته هاڻي تون هين هين ڪنڌ هڻندي هجي منهنجو آواز ڀلو هجي مون چيو هجي ته پوء. آواز ڀلو نه هجي. پوء. نالو منهنجو کنيو هجي ان تي مون هيئن ڪيو هجي. نالي واري معنيٰ نالي واري مصرع ۾ خوش ٿي هجي. منهنجو نالو هجي ان ۾. بس او دلين جا مالڪ هو الله منهنجي مهراڻ جي توکي پارت آ. اتي به هي ڪيو هجي مون. ها ڏس چڪاندي هجي يا وري ان ڪر ڇڏ بس ڪيو ته مونکي هجي نه. تون ڳائڻ ئي نه ڏيندي هجين هروڀرو مونکي ڊسٽريب ڪندي معنيٰ هجين. تون اصل راڳ ڳائيندو هجين هاڻي هن مڙس کي ڳائڻ ڪونه ڏيندي هجان تنهنجو راڳ ڦٿڪندو هجي اندر ڦٿڪندو هجي جيئن مڇي کي پاڻي مان ٻاهر ڪڍڻ هيئن ڦٿڪي تنهنجو راڳ ائين ڦٿڪندو هجي. محبت لڏي وئي ملڪ مان. اها ته هونئن ئي نه هجي محبت ڪٿي هجي. او محبت لڏي وئي ملڪ مان ڀلوڙي ۾ محبت لڏي وئي ملڪ مان. ها اها ته هونئن ئي نه هجي نه انهي محبت ته جيڪو هجي سڀني کي وڃايو هجي. انهيء محبت ته وڃايو هجي نه ڀاء ڀاء جو رهيو هجي نه مٽ مٽ جو رهيو هجي. هينئر زمانو محبت، پيار، قرب، پنهنجائپ هن جي هجي رامڻ هن جي هجي. نالي. مال هجي ته ڌمال هجي، مال نه هجي ته ڌمال ئي نه وڄندي هجي. نالي الک جي ٻيڙو تار منهنجو. او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. آهيان نندر نماڻي، آهيان نندر نماڻي. مون کي آڌار تنهنجو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هاڻي تون ڏاهي ٿيندي هجين، مون تنهنجو روح رجهايو هجي، هاڻي ڪو چانهه جي ديڳڙي رکندي هجين، هاڻي هتي منهن اهڙو ٿي ويو هجيس. نه کنڊ هجئي نه پتي هجئي. نه کير هجئي. ڇا ۾ تنهنجي چانهه ٺهندي هجي. سدائين تنهنجي لاء ڀينگ هجي. ٿلهو ڪوسو پاڻي ڪري ڏيندي هجي ۽ گراڙا ڪندو هجي گراڙا. اهڙو منهن ڪري اهو سڃو ته مون به وڃي ڳولي ڪرو هجي سپ ملڪ ملڪ مان اهو ڳولو هجي. اهڙو منهن ڪري ڄڻ ديڳڙي موٽي اچي توکي مٿي ۾ لڳي هجي. مون کي ڇو لڳندي هجي. گهر ۾ سڄي سن لڳي پئي هجي. تون يا سليمان چانهه. هاڻي هتان کان جيئن موڪل ٿيندي هجي نه يا ڇٻي کڻندو هجين، بازار هلندو هجين، پوء اهو جيڪو هجي ٻه ٽي ڪلو جيڪو هجي ٻٽالا وٺندو هجي، ٻه ٽي ڪلو بصر وٺندو هجي، ٻه ٽي ڪلو ٽماٽا، پر نه ڀاء ٻه ٽي ڪلو ڪيئن ٿيندا هجن، ٽماٽو هينئر چڙهيل هجئي. وڏو هجي مهانگو. تون گهٽ هجين. مان ڇا هجان؟ تون به ٽماٽي وانگي سدائين هجين. نڪ تي چڙهيل هجئي تنهنجي. نه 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 ائين نه هجي ائين نه هجي ائين نه هجي. ان حساب کي پوء ڪندي هجين پهريان. معنيٰ جيڪا منهنجي فائدي جي ڳالهه هجي اها پوء ڪندي هجان. پوء فائدو باقي جيڪا تنهنجي فائدي جي ڳالهه هجي اها اڳي ٿيندي هجي. تو سليماني تون سليماني ڪاڙهي ايندي هجين. اڙي سليماني ۾ به کنڊ پوندي هجي پتي پوندي هجي ٻئي نه هجي. سليماني ڪاڙهي ۽ اهو ٿوري کڻي ايندي هجي اهو پاپو به ٻه اهي تئونس به کڻي ها ايندي. پوء چون ڪونه کنڊ به ڪونهي پتي به ڪونهي کٽي وئي آ ته وري مون وتي به ڪونهي. نه نه ان کي ڇڏ تون کنڊ نه هجي ته پتي وجهي ڪاڙهي کڻي خير آ اسان کنڊ هاڻي گهٽ ڪري آ هجون. بس ڪٿي ته هاڻ ٻري مان نڪرندي هج نه تو ڪيو جيڪو اڙي ٻرو ٽيئڙ هل چڙهو هل هجي هل ته ٽيئڙ برنيء ۾ چڙهندو هل هجي ته برنيء ۾ ٻوٿ وجهندي هجي ۽ ڏسندو هجي برنيء ۾ ذري ڪڻي نه هجي ڪنهن شيء جي گهر ۾ ماڻهو سڃ لڳي پئي هجي مغز نه خراب ڪندو هر هجي. پوء هر ڀر ايڏي پت وڌ جايا ڇو ڪندي هجي جو اهل سلهه لاء به ڪا ذري ڪونه بچندي هجي تو جي هي ڪهڙو هجي ڪم. ڪهڙو ڪم هجي. اهو ڪهڙو ڪم هجي. ٿورو ماڻهو بچ. ماڻهو چانهه ٺاهي ان ۾ پتي نه وجهندو هجي پوء ڇا وجهندا هجو. تيز ڇو هجي چانهه ڪاري ڪري ڇڏين ڪاري ڪري ڇڏين ڪڙي ڪري ڇڏيندي هجي. وڏي ڪڙي ٿيندي هجي. جدم ئي اچي لڳي هجي هاڻي ته اها پتي به راملي جي کٽاڻي هجي کنڊ به کٽاڻي هجي راملي کي اصل. وٺندو پاڻ نه هجي هاڻي ڇا هجي اڌ سير وٺي ايندو هجي ۽ اهو ويهن وارو پڙو جيڪو هجي هيترو اهو پتي جو وٺي اچ چوي مڙس اٺ ڏينهن هلائيندي هجي. ير تون به ڪندو هجين هاڻ ڪو ويل. ويل ڪندي پر تون ڇالا چانهه به منهنجي لاء رکندي هجين الا سلا مرد ماڻهو کي. ها رڳو مرد ماڻهو کي چانهه جي ضرورت هجي مرد کي مغز هجي باقي زناني دٻو کڻي هلندي هجي هل. مرد ماڻهو سو ڳالهيون سوچيندو هجي ان کي دماغ ۾ ڪهڙو سور تو ڳالهون سوچيون هجن. بس هاڻ ڪهڙو توکي. ڪاروبار جي تون ڳالهه سوچي هجي. بس هاڻ ضروري. ڪهڙو تو گهر جي ڳالهه سوچي هجي. سوچي هجي. ڪهڙو زناني کي وڳي وٺڻ جي ڳالهه سوچي بس هجي. تنهنجي ڪهڙي تون ڳالهه سوچي هجي. تون وڳي وڳي کي ڇڏيندي هجين مان حالي ڪلام هلائيندي هجين. هلائيندو وڳي هج بس. 24 ڪلاڪ گرمي هجي سردي هجي هن کي اصل ڪپڙن جي بس اها ڇو بيماري نه پئي هجي. ڪپڙا گرمي ۾ معنيٰ ماڻهو ڪپڙا نه وٺندو هجي. گرمي کي ماڻهو سهڻي نموني تون گذاريندو ڪلام هجي هلا پوء. ڪلام هلا سهڻي نموني. سوڀا هاڻي وري هڪڙو اهو سهڻو ڪلام هجي. اڄ وري سجاد يوسف جو آواز هجي، ڳالهه مڙئي ڪو وڳي سڳي جي هجي، ڪو سهڻي رنگ ۽ انداز جي هجي، سو اهو رنگ ڏسندا هجو، ان کان پوء واپس اچون ته اڃا کوڙ سارا. اڃا اوهان سان کوڙ ساريون ڳالهيون ڪرون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو ۽ راڌا ۾ رامو راڌا جا رنگ يقينن ايندا هجن اوهان کي پسند پر ڇنڇر يا آچر تي رامو ۽ راڌا هجن اتان سان گڏ صبح جو ڏهه کان 12 بجي تائين. ۽ ان سان گڏو گڏ وري جي اوهان کي پو پروگرام ڏسڻو هجي اوهان وٽ لئٽ نه هجي اوهان وٽ ڪو مسئلو هجي يا ٽي وي تي نه هجو ڪاٿي فصل تي ويا هجو يا ڪٿي ڪٿي ٻاهر سفر نڪتل هجو ڪنهن ڪم سان ڪنهن ڪار سان ها. ته پو وري جيڪو هجي اسان جو جيڪو هجي Mehran T V entertainment YouTube channel هجي. يوٽيوب تي چينل هجي سو ان کي اوهان سبسڪرائب ڪندا ۽ ان هجو. کي لائيڪ به ڪندا هجو ان کي شيئر به ڪندا هجو ان کي بيل آئيڪن به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي صبح مهراڻ کان وٺي پلاڏا لوڪ گيت جا رام راڌا جو هي ننڍڙو پروگرام اوهان ڏسي سگهندا هجو صرف Mehran T V entertainment YouTube channel ۾. ها پر ان سان گڏو گڏ وري فيس بڪ تي پيج هجي Mehran T V entertainment Facebook page هجي اتي وڃي اوهان فالو ڪندا هجو ته اتي به سهڻا رنگ هجن اهي اوهان ڏسندا هجو انهن کي شيئر ڪندا هجو ان کي لائيڪ ڪندا هجو ۽ ان تي ڏاڍا وڃي اوهان اهو ڪمينٽ لکندا هجو معنيٰ اهو خط وانگي لکندا هجو سو اهي اوهان جا مڙئي وڏا وڙ هجن ۽ پر اهي اهي اوهان جا يادگيري جيڪي خط اهي اوهان جا جيڪي پيغام اهي وري اسان وٽ پڄندا هجن. ها پر ڪي وري چوندا هجن ابا صبح جو پروگرام نه ڏسي سگهيا هجون اسان رات جو وري هڪ بجي کان وٺي وري ٽي بجي تائين اهو پروگرام اسان ڏٺو هجي. ها ها وري ها. وري اهو مهراڻ ٽي وي جيڪو هجي چينل ٽي ويء تي معنيٰ اوهان ڏسي سگهندا ها هجو. سو ڀا اهو سالا سال کان اوهان کي هاڻي زاد ٿي ويو هجي ته اهو پروگرام ڪيڏي مهل اچي پوء ان پروگرام کي ڏسڻو هجي ٻالڪ ته وري وڏي ذوق ۽ شوق سان وڏڙن سان گڏ وڏڙين سان گڏ پوء ڪاڪي سان، پوء ناني سان، پوء ڏاڏيء سان، ڏاڏي سان، پوء پڦيء سان، ماسيء سان، ڏوهٽي سان، پوٽي سان، انهن سڀني سان گڏ ويهي ۽ اهڙو ڏسندا هجن. پوء هي چهرا، اهي ڏسو اوهان، ڪنهن مهل ته پوء اوهان کان چانهه به ڪونه پيتي ٿئي، اهو ائين منهن ڪري بيهندي هجي. پوء وري هيء چوندي هجي. اڃا راڌل جو منهن هجي ئي راڌل جو. پوء وري ڇا چون؟ باقي ڇا پوء وري اهڙا ڇا منهن چون؟ ڏسندا هجو. پوء وري ڇا چون؟ باقي اهڙا به اسان ڏسون سڄو ڏينهن هندورن ۾ لڏڻ جهڙا سدورا منهن. پوء وري ڇا چون؟ ڇتي ڏسندي ته ڪيئن هجي، اسان چانهه به نه پيون ڇا پنهنجي چانهه پيئندا هجون ڏسندي ڪيئن هجي. جڏهن وڏو خوش ٿينديون هجنئي اهي اديون ڀينرون جيڪي هجنئي مون جهڙيون کوڙ هجنئي. تو جهڙيون نه پر تو کان مٽ جيڪي هجن. مون جهڙيون کوڙ هجنئي اڃا مون کان به وڌيڪ هجنئي. او مون جيڏيون ته ڀنڀور ۾، مون جيڏيون ته ڀنڀور ۾. هاء هاء مان اهي کليو پيئن کير. ها اهي ته وري سسئيء جهڙيون هجن. او کليو پيئن کير مارو ماروي ٿي تون وري ماروي مان وري اسان کي تو پوء تون چوندو هجين نه. تون وري تون به ڪمل ڪمل جيڪو وات ۾ گرهه هجي نه. ملير ۾ ماروي هجي يا سسئي هجي. پوء تون هاڻي هربر ۾ هي اسان کي. سسئي هجي ڪيچ مڪران. او کليو پيئان کير مارو منهنجا مير آئون هت بند ۾ بندياڻي آهيان لڳي ڏکڻ جي هير مارو منهنجا مير آئون هت بند ۾ بندياڻي الا آهي ڪهڙا اسان کي به پور پوندا هجن ماروئڙن جا. ڪيئن وساريان منهنجا ڪيچي الا، ڪيئن وساريان پنهنجا ڪيچي الا، او دل کي ٿر ٿر زاد پون. سو ڪيچين جون ڪهڙيون ڳالهون ڪرون، ماروئڙن جون ڪهڙيون ڳالهون ڪرون. ۽ وري انهن جي جيڏي مهل ڳالهه ٿيندي هجي يا ڪو اهڙو سر انهن جو جيڪو هجي زبان تي اچي وڃي يا ڪنن تي اهو آواز اچي وڃي ته هڪڙي ڪيفيت جيڪا هجي نه اها روح جي مٽجي ويندي. ها مٽجي وڃي. مون کي ته يار ائين ٿيندو هجي پوء هاڻي تنهنجي روح جي توکي خبر هجي. اسان جو روح به ڀور مثل هاء هاء ڪڏهن ڪڏهن هينئڙا نٿو وڻي مون ڪڏهن ڪڏهن هينئڙا نٿو وڻي مون جي تو سڄڻ ساريا سي وس ناهن مون جڏهن ڪڏهن تون ٿو اڻ ڏٺا آرا ڪرين. اهو ئي ته هجي نه. جن ريء مسري رتي رسم تن سين جن ريء مسري رتي رسم تن سين هو جهڙين تون جهڪو ٿيء پاند ڳچيء ڳل پاء پاڻ وڃي پرچائي متان رٺو ئي نه رهجي وڃي. هاء هاء. سو جيڪي جيڪي اوهان کان رٺل هجن، پوء اڌين ڀينرن کان جيڪي هجن ڪي ڀائر به روٺل هجن ته ڪي ڀينرون وري هڪ ٻئي سان روٺل هجن يا وري جيڪو هجي ڪو مٽ هجي مائٽ هجي پاڻ ۾ جيڪي هجن روٺل هجو ته پرچائي وٺندا هجو ڇو ته زندگي جي به ڪا خبر نه هجي پوء وري اهو ئي چوندا هجو ته ادا جي پرچائي وٺون ها ته ڀلو هجي ها هاڻي ته سمجهو اهو روٺو ئي رهجي ويو هجي. اري سچل به ڪيا هي بات چيو هجي ته ڪڏهن من ماڪوڙي ڪڏهن ڪيهر سينهن. ها اها ڪيفيت هجئي. ماڻهوء جي هجي. ها ڪڏهن ڪڏهن. ڪڏهن ماڻهو جيڪو هجي ڪيئن هجي، ڪڏهن ڪيئن هجي، ڪڏهن ماڻهو چوي ته آئون کلان، ڳالهايان، ڀوڳ ڪران، چرچا ڪران، ڪيڏي مهل وري ماڻهو کي جيڪو هجي کل به نه وڻي. سمجهندي ها هجان. ڪڏهن من ماڪوڙي ڪڏهن ڪيهر سينهن. سچل سارو ڏينهن حال نه هڪ جهڙو. هڪ جهڙو نه هجي. سو حال نه هڪ جهڙو اهي ابا ڪيفيتون هجن ماڻهن جون ته ڪڏهن ويٺا ڪتاب پڙهن ڪڏهن اهڙيون ڳالهيون ڪندا هجن ڪڏهن وري منهن ۾ منهن هنيو ويٺا هجن ڪڏهن او اداس ڪڏهن ها. اداس هجن ڪڏهن خوش هجن ڪڏهن وري جيڪو هجي گهمڻ ڦرڻ لاء جيڪو هجي روح چوندو هجي ڪڏهن موسيقي جي لاء روح چوندو هجي ڪڏهن ته وري جيڪو هجي ماڻهو جو ڪنهن سان به روح نه چوي. ها سو ڪڏهن ڪڏهن ماڻهو وري منهن ۾ منهن جيئن ڀٽائي ابا منهن ۾ هينئن منهن ڪري ته سنڌ جون جيڪي حالتون هجن، سنڌ جون جيڪي ڏکيائيون هجن، انهن کي سوچي ويهي ته هينئن ڪيفيت پوء وري تند هلي ٽم آ ته ڀٽائي هينئن پنهنجي ان خيال ۾ سڄي سنڌ کي هينئن گهمي ڦري اچ آئون ته ڪڏهن ڪڏهن چوان ته هن کي وائيء کي ويهي ڪري ها سدائتي سڀڪا بک نه باسي ڪا سدائتي سڀڪا هاء هاء او سدائتي سڀڪا بک نه باسي ڪا واهه واهه ها لا لا هاء هاء رنگ هجي اهو. هاء هاء ڇا ته ان تند جو سرور هجي، ڇا ته تند جو ان جو سڪون هجي ۽ اها تند جڏهن وڄي ته ماڻهوء جي ڪيفيت کي ٻيو ڪري ڇڏي ۽ ۽ اوهان اتي کي. اڱڻ تي ويهي جڏهن ماڻهو اهو جيڪو هجي راڳ ٻڌي ته بس ائين سمجهندو هجي ته بس معنيٰ ڄڻ زمانو نظر نه اچي، رڳو اڱڻ دنيا نظر نه اچي. رڳو اڱڻ تي به نه پر ان تند سان ماڻهو جنهن کي انهيء لئون هجي. معنيٰ رمز ۾ هليو ويندو ها هجي. ته ماڻهو ان کي تند کي جڏهن هينئن سان لڳائي ڇڏي پوء جهنگ جهر هجي اتي معنيٰ هر وقت اهو لڳو پيو هجيس ته ماڻهو ان نه پر رنگ. جيڪو هجي اتي اڱڻ تي جيڪو هجي تقريبن جيڪو هجي اڳي ويندي هجي نڀاڳ جڏهن کان توسان ساٿي ڪئي هجي ته وئي نه هجانء هو راڳ ئي نه ٻڌو هجي اري جيڪو هجي ها جمعي جي رات ٿيندي هجي نه پنهنجي امڙ سان گڏ ويندي هجان پوء هو سڄي رات راڳ ٻڌوئين پوء فجر جو واپس موٽون اهڙو مون کي مزو اچي اهڙو اچي هاڻي نڀاڳو هجي تون. هاڻي ته وري تون پنهنجو راڳ جيڪو شروع ڪيو هجي نه کٽڻ وارو راڳ هاڻي ٻيو ڪجهه نه هجي مٿي ۾ سور وجهڻ هاڻي وارو رڳو راڳ. بس ٽيم جي ماڻهو کي پابندي هجي ٻيو کيسي ۾ ڏوڪڙ نه هجن پوء بس اهو قصو ائين هجي. بس مڙئي رامل تي تون ويٺي ڳالهيون ڏريندي هجين ڏاري وانگي. رامل ته جيڪو توکي وڻي ٿو چوندي اڃا هجين. نڀاڳو تون مون کي مليو ئي نه هجين ان زماني جي ڳالهه ڪندي هجين. معنيٰ مان اڃا هيڏڙو هجان اڙي تڏهن به مون تون سان ايندين. شادي نه ٿي هجئي باقي هيترڙو وري ڪڏهن هجين. معنيٰ هيترڙو هجان تڏهن کان به تنهنجي اهو. ائين ڇو نه چوندو هجين ڄڻ آيو ئي توکي راڌل هجي پوء به. هيترڙو ڇو هجين. پاڻ سان اچي اڃا تنهنجي شادي نه ملي ٿو هجي ڳالهه ڪندي. نه پوء چوندي هجي ته اهو شادي اڃا توسان ٿي نه هجي. ها معنيٰ شادي توسان نه ٿي هجي نه ان ۾ جي ان ٽائيم جي ڳالهه ڪران ته پنهنجي امڙ سان گڏ ويندي هجان انهي اڱڻ تي ويهندي هجان. مون کي ڪهڙو ٻنڌڻن ۾ پوء چوندي تون ها. اهو نه سمجهندو هج بس هاڻي راڌل توسان ملي هجي ته پوء اهو ڳالهون ياد آيون هجن توکان اڳي هجن ئي. ته پوء مون کي ڪهڙي خبر ته ڪو ٻنڌڻن کان وٺي تون خيال ۾ هجي ته اهو راملو مون کي مغز ۾ لڳندو هجي ها ٺري پوندو هجي. او سڄڻن جا سارو سانگ آهي ماروئڙن جا سارو سانگ او آئون ويٺي روز روئان سڄڻن جا ساريو سانگ. اسان به ڀٽائيء جا ڳالهيون ۽ ويٺا ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون. راڌلي! ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون، پر سين مون نه ڪيون. واه واه. گوسي پرين نه گڏيا. هاء هاء. ها؟ واه واه. سو هاڻي ڳالهيون تون به ويهي اسان کي هاڻي ٻڌائيندي هجين، اڳ تنهنجي دل ۾ الائي ڇا هجي. منهنجي من ۾ ته ڪجهه نه هجي. پوء ڪڏهن ماڻهو سچ ڪت. منهنجي من ۾ هجي من ۾ الا سو تن ۾ الا محبوب منهنجي هو من ۾ الا مون کي اهو هجي ئي مون کي هينئر من ۾ ڪجهه به نه هجي مون جاري ڪئي هجي مون توبه ڪئي هجي هاڻي وري ڪهڙو من ۾ ڳالهون رکون. سو اهو به وري روبينا قريشي ميڊم اهڙو ته ان کي وڃي ڳايو هجي. هو من ۾ الا پر سڀني به ڳايو هجي پر ميڊم مڊم به واهه جو ڪري ڳايو هجيس. اڄ وري ڇو نه ڀلا مڊم کي ٻڌندا هجون. ها ياد ڏياريو هجي نه مون کي. ها اڄ ميڊم کي واهه جو ميڊم اهڙو ڳايو ته مون کي روح سان لڳي ته ميڊم ان کي اهڙو ڪري سچل جي ٻوليء کي به ڳايو هجي. سو هاڻي وري اهو سهڻو رنگ ۽ انداز ڀلا اوهان ڏسندا هجو، ان کان پوء موٽي ايندا هجون. واپس ايندا هجون ته اڃا کوڙ ساريون ڳالهيون هجن. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. هڪ دفعو ٻيهر ڀليڪار ڀليڪار چوندا جو اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اديون، ڀينرون، ڀائر جيڪي به هجو سال هميشه جڙيا رهندا هجو. نڪي سندو سور جو نڪو سندو سڪ. واه واه. نڪو سندو سور جو نڪو سندو سڪ، عدد ناهي عشق پڄاڻي پاڻ لهي. سوڀا، جيڪي ماڻهو پنهنجي هنر سان، پنهنجي ڪم سان، پنهنجي ٻني ٻاري سان، پنهنجي ڪرت سان محبت ڪندا هجن نه، اهي به سدائين ائين هجن. انهن کي نه ٿڪ ٿيندو هجي، نه ٻرو ٿيندو هجي. زماني ۾ وري ڪامياب به اهي ئي هجن، جيڪي پنهنجي ڪم سان سچا هجن، جيڪي پنهنجي ڌرتيء سان سچا هجن، جيڪي پنهنجي ٻني ٻاري سان سچا هجن، جيڪي پنهنجي سنڌوء سان سچا هجن، ڪامياب به اهي ٿيندا هجن. باقي ته وري ڪي اهڙا هجن جيڪو سڄو ڏينهن واندڪائي واريون خبرون هجن، نه ڪم جا هجن نه ڪار جا هجن. اهڙا به هجن. دشمن جيڪي هجن اهي اناج جا هجن. اهو سڀني کي خبر هجي اناج گهڻو ڪير کائيندو هجي. بس هاڻ ان سان اهو نه هجي. اهو اتي ئي خبر پوندي هجي. بي ٽڪندو هجي وزن مان خبر پوي. ماڻهو جي صحت پنهنجي پنهنجي هجي انهي ۾ وري اناج جي ڪهڙي هجي تون به ههڙو ڊوڍو کائي وڃي پوء. اهڙو ماڻهو چڱو هجي جيڪو هلڻ ۾ گهمڻ ۾ ڦرڻ ۾ ڪوهه پنڌن تي نڪري پوي ته به معنيٰ معنيٰ تڪليف نه ايندي هجي. اسان به ڪوهه پنڌ ڪرڻ وارا هجون. اها ڪوهه پنڌ ڪندو هجي. سک نه ستا ڪڏهن کرڪڻا لاهي. هاء هاء. سک نه ستا ڪڏهن کرڪڻا لاهي، اوسيئڙو آهي کاهوڙين کي ان پنڌ جو. واه واه. سو سک اهي ماڻهو ڪڏهن سمهندا هجن جن کي پنڌ جو هجي، فڪر هجي، جيڪي فڪر ۾ هجن، هر وقت جيڪو هجي چوندا هجن ته تعليم جي فڪر ۾، هنر جي فڪر ۾ هجن، ٻني ٻار جي فڪر ۾ هجن، سڀاڻي جي ۽ فڪر ۾ ڪجهه هجن. نئين ڪرڻ جي فڪر ۾ هجن انهن کي ننڊ نه هجي. ها. باقي ته ڪي اهڙا هجن جن کي نه ڏينهن جي خبر هجي نه رات جي خبر هجي، سج ڪيڏي مهل لٿو هجي ڪيڏي مهل اڀريو هجي، اهي بس ائين ئي هجن، پوء اهي سمجهندو هجي ته ڄاوا هجن جهڙو ڪنهن ڪم جا نه هجن. اهو وري ڇو؟ ٻيو ڇا هجي. جن کي نه زماني جي خبر هجي، نه ڏينهن جي خبر هجي، نه رات جي خبر هجي، نه ڪنهن جي ڏک جي خبر هجي، نه درد جي خبر هجي، پوء اهي ڄمي ڦاٿا نه هجن، ٻيو ڇا هجي؟ تون رڳو اسان جي درد جي دارون ٿيندي هجين بس، تون باقي زماني جي تون ڊاڪٽر نه ٿيندي هجين، تون اسان جي درد جي درمان ٿيندي هجين. ها، هن جي درمان ٿيندي هجان. ها، معنيٰ اسان کي اڃا ڪسون ئي نه ته مانڙي اڳيان اچي ويندي هجي، اڃا ڪسون ئي نه ته چانهڙيء جو پيالو اچي ويندو هجي، اڃا ڪسون ئي نه ته بشڪوٽ کڻي اڳيان اهو پليٽ ۾ اهي سڀ مڊم شيون اهو. اهي سڀ شيون ڪو مفت ۾ ملنديون هجن. معنيٰ هاڻ تون اسان جو هاڻي خيال رک. تنهنجو بس معنيٰ تو به ڪري هجي اها ڳالهه ڪي منهنجو دارون دوا تنهنجو ديدار هاڻي ديدار گهڻا ئي ٿيا هاڻي نه رڳو نه پيٽ ٻڌندو ته جي. هجي نه تون معنيٰ اهو جو ڪا ڳالهه ڪئي هجي نه ها. منهنجو دارون دوا تنهنجو ديدار آ ڏيکارڻ طبيبن کي بيڪار آ ڏيکارڻ طبيبن کي بيڪار آ منهنجو دارون دوا تنهنجو ديدار پر نڀاڳا هينئر ته معنيٰ سمجهه توکي ڏسان نه ها. مون کي تپ چڙهي ويندو هجي رڳو ڪم ٻڌائيندو هجي. هاڻي توکي اهو ڪم هاڻي معنيٰ انهي تان توکي چانهه معنيٰ. ٺاهيندي هجي لولو ٿڦيندي هجي ڏينهن ۾ ته 40 چڪر نڀاڳا چوندو هجي راڌل منهنجو اهو فلاڻو پٽڪو ڪٿي هجي اڃا ميڙي ۾ ڏينهن پيا هجن هينئر ئي پٽڪا پوء بوسڪيء جا ڪپڙا اهي ڌوراڻ شروع ڪرا هجن همراهه. ۽ جي ٻالڪڙا هجن پوء انهن کي ڇا چوين اهي انگل ڪني ها پوء اهي انگل ڪندا هجن پوء توکي گهڙي گهڙيء ٻانهن کان هتان پٽي ڪري اٿاريندا هجن ته پوء اهي ان مهل ڇا چوندي هجين ڇا انهن کي؟ چوندي هجان ته اهي ته اهي ته ننڍڙا هجن نه پلونگڙا. پوء انهن کي چوندي هجين. اهي پلونگڙا هجن تون ڪهڙو پلونگڙو هجين. پوء انهن کي به منهنجي پٺن ۾ چنبڙائي ڇڏيندي هجين ته وڃ اهڙا چڙهندا ڪچا هجن. پاڏي کي چنبڙي ويا هجن. ها ته پوء انهن کي به ائين چوندي هجين ته وڃ پنهنجي پاپو کي چنبڙندا هجو. لازمي ڳالهه هجي اولاد جيڪو هجي باپو کي به چنبڙندو هجي پنهنجي امڙ کي به چنبڙندو هجي ان ٽيم هجن ها ته پوء خبر پوندي هجي ها نه. اسان جو اهو مانيء جو انگلڙو سو به ڪو سڻائي ٿئي هاڻي نه کڻندي هجي ڪو چانهڙيء جي پيالي تي به بخار وٺي ويندو هجي. سڄو ڏينهن ڪم ڏسيندو هجي. سڄو ڏينهن توکي ڪم ڏسين. ها سڄو ڏينهن ڪم ڏسين. اڃا مس کٽ تي هيئن ٻانهن ڪري سمهان. راڌل او راڌل فلاڻي شيء ڪٿي هجي. اڃا ميڙي ۾ گهڻا ڏينهن هجن؟ ميڙو ته هينئر 24 ڪلاڪ اسان جي اندر ۾ اڙي ته هونء اٿڻ ڏينهن هجي. گهڻا هجن ذهن ۾، جيڪو ساليانو عرس پوء مبارڪ اڃا اڄ ٿيندو هجي. اڃا پهرين ٿي هجي بس هاڻ 14 صفر تي هجي نه. اڄ ٽي هجي ٽي. اهو ٻي ٿي وئي هجي اڃا اڄ ٻي ٿي هجي. ٽي ٽي. پوء هاڻ ڏينهن ڳڻيندي هجي ته مکي ته ڏينهن به. باقي ائين سمجهندو هجي 10 ڏينهن هجن يارهين ڏينهن توکي اتي پهچڻو هجي. مان ته چوان ته اڳ ئي اتي پهچي وڃان اهو اتي ماڻهو ويندو هجي ڏسندو هجي. ۽ پوء هن واري ڀلا اهو ڪا تياري ڪئي هجي ڪو راڌليء کي به ساڻ ڪرو ويندو هجان. نڪا جهل نڪا پل. ها. نڪا جهل نڪا پل سڀڪا پسندي پرينء کي. واه واه. سو اسان جو حال هينئر مون کي اهو به هجي. جهل پل نه هجي ها نه. ها ها. راڌل به ڪنهن نه ڪنهن اڌي ڀيڻ سان گڏ چڙهي پوندي هجي. هي جيڪي هلن اڄڪلهه اهي ڦٽا ۽ اهي جيڪي هجن لوڊر. منهنجي برادري به ويندي هجي راڌل به چڙهي پوندي هجي. ملندا هجون اتي. بس هاڻي اهو وات هاڻي. متاري اتي سڃاڻيندو ئي نه هجين. اهو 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 هاڻي اهو اهو منهنجي اڳيان به اهي ڳالهيون ڪندي هجين. ڪهڙيون ڳالهيون؟ اهي ڳالهيون ڪري اگرون. جو پنهنجي ساهيڙين سان گڏ نه ويندي هجان. جنانيون جنانين جو کاڄ هجن. پوء. هجين ته ٻهلڙي ۾ اکون رکڻ. ٺمڪائيندو هجي. هجين ته ٻهلڙي ۾ رکڻ جھڙي باقي هاڻ نه نه ڇو ڇو ڪڙهي ڪڙهي مون ڪسي ڳالهه ڪري هجي. ڪسي ته ڪري هجي نه. ڪسي هجي. تڏهن ته چوندو هجان ته ٻهلڙي ۾ رکي. نه نه تون جو نه وٺي ويندو هجي ته پوء ته پنهنجي ساهيڙين سان گڏ ته ميڙو ته گهمندي هجان. ڇو اسان جي نياڻين کي اهو حق نه هجي جو گهمنديون هجن ڦرنديون هجن. تون چوندي هجي ته منهنجا مٺڙا راملا مون کي به گڏ وٺي هلندو هجين. خبر هجي مون کي. ها باقي اتي پوء. وٺي نه هلندو هجي هروڀرو اها منٿ ميڙ ڪرڻ جو ڪهڙو مون کي ضرور هجي. ماڻهو چوندو هجي. مون ماسي حور کي چيو هجي. مان به چوندو هجان روح سان راڌلي چوندي هجي ڀلا وٺي ويندو هجانس پر سو ان ۾ ڪهڙي ڳالهه هجي. هل ڏسندا هجون. ها ڏسندا هجون وري ها ڏسندا هجون باقي هجن 10 ڏينهن. ها. ها چوندا نه هجن نينگر ننڍي جمعا به گهڻا سو ڏسندا هجون. ڏسندا هجون راڌل کي وٺي هلندو هجين. سي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. ها هليو ويندو هجين. هاء هاء سي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. روئان رهن نه سپرين آيل ڪريان ڪيئن. مون کي چاڙهي چيئن ويو وڻجارو ري. هاء هاء سو ڀٽائيء جي جيڪا رمز هجي، سامونڊ جي جيڪا ڪرت هجي، سمنڊ ۾ جيڪي ڳالهيون ٿينديون هجن، اڄڪلهه ته سمنڊ به ڏاڍو ائين کيرون کڏ لڳو پيو هجي، رڳو سمنڊ جي ڳالهه هجي، رڳو ڪراچيء جي ڳالهه هجي، ڪراچيء جي بندرگاهه جي ڳالهه هجي ته بابا دنيا جا وڏا جهاز هن بندرگاهه تي ايندا هجن ۽ ابا اتان جيڪو هجي وڻج واپار وهندو هجي ۽ ٿيندو هجي ۽ ٻاهران جيڪي ماڻهو هجن اهي ايندا هجن. هل بندر جا ڀئين ڀٽائي چئي ته بندر جا ڀئين ته سکاڻا م سمهو معنيٰ بندر تي هاڻي رش ٿي وئي هجي. بندر جا ڀئين ته سکاڻا م سمهو، ڪپر ٿو ڪن ڪري، جيئن ماٽيء منجهه مهي، ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکئا. پنهنجي بندرن تي، پنهنجن ماڳن تي، پنهنجي انهن شين کي پاڻ ڏسندا هجو ته ڪيڏي نه اسان جي هيء ڌرتي، هي ملڪ اسان جو مالا مال هجي ته سمنڊ رستي دنيا سان اوهان کي ڳنڍيندو هجي، سمنڊ وسيلي اوهان کي اميڪ شيون ڏئي، سمنڊ مان جيڪي مڇون اچن اهي ڏسو ته ڪيڏيون مڇون هجن، ۽ سمنڊ تي وڻج جيڪي واپار جيڪي ٿئي. جيڪي سمنڊ تي جيڪو هجي اهو پنهنجو روزگار ڪن، گاڏا ٻيا ٽيا هيڏانهن هوڏانهن انهن جو به ڪيڏو گذر سفر ٿيندو هجي، سڄي اڄڪلهه. رات اهو ماڻهو اچن وڃن ڪٿان ڪٿان جا گهمڻ ڦرڻ جي حوالي سان. اڄ وري هڪڙي ٻي به خبر ٻڌم ته وڏو هڪڙو جهاز جيڪو هجي سو هتان سنڌ مان ڀرجي ويو هجي وري چين ويو هجئي. واه واه. ها چين ويو هجئي. هتان جا سنڌ جا ڀلي نسل جا گڏهه کڻي اتي ويو هجئي ڀرجي ويو هجئي چين. ها اهو ته ويندا هجن سمنڊ جي سمنڊ جي ذريعي ويندا هجن مون کي خبر هجي. سمنڊ مان معنيٰ اڄڪلهه اهڙي اچ وڃ هجي سنڌ جي ڳالهه معنيٰ صفا ائين تري بيٺي هجي هن ڌرتيء جي هن جي واه واه ڪهڙي ڳالهه ڪندو هجان مون کي خوشي به ٿئي ۽ هن ڌرتيء تي گرب به ٿيندو هجي ته هيڏي ساهوڪار ڌرتي هجي هتان جا ماڻهو اسان جا اڃا تعليم پرائڻ لاء سست لڳا ۽ پيا مون کي هجن، ته وري انهن هنر تي. سکڻ لاء سست لڳا پيا هجن، پنهنجي زمين پنهنجا فصل هوندي به اسان جهڙا اڌ غريب لڳا جهڙا پيا هجون. يتيم لڳا پيا هجون. غريب اسان جي ٻالڪ کي چپل پير ۾ پورو ڪونه هجي، قميص پوري ڪونه ڦاٽل هجيس، ڪڏهن هتان ڦاٽل ڪڏهن ڪڏهن ڪا ڏسون ته. تعليم پوري نه هجي، هنر پورو نه هجي، شعور نه هجي، اڃا به اسان ائين لڳا پيا هجون ته پوء ڪمايو ڇا هجي وري اسان. ڪي ڪي اسان جي سنڌ جون مائرون هجن امڙيون هجن اهي ڏسو ته روز روئنديون هجن اهي چڪڻ ۾ چڪنديون هجن ڪڏهن ڪڏهن انهن جا به ڪلهن کان ڏسو ته اهي عزت ۽ مان جي ڪلهن کان چولو به ڏسو جو سڄو نه هجي انهن جو جيڪو هجي تن جيڪو جسم هجي اهو به پورو ڍڪل نه هجي معصومن جو نه هجي چپل نه پائن، ٽي ويلا به سک جا نه کائي سگهندا هجن، ههڙي ساهوڪار. هل ڀٽائي سائين اڃا اوهان کي ڪيئن به ٻڌائيندو هجي ته ڪيئن ڳڻي ٻڌائي ڪهڙي اسان کان معنيٰ هي ته سڄو اسان جو ڏسو ته درياهه به ڪمال، سمنڊ به ڪمال، جي وري اوهان ڏسو ته اسان جا جبل سي به ڪمال، پٿر به ڪمال، وري اوهان معنيٰ ڏسندا. هڪڙي هڪڙي شيء جيڪا هجي اها اسان جي ڪارائتي هجي. ڪارائتي هجي. فائديمند هجي. پر. پر جيڪڏهن اسان انهن جو سنڀال ڪندا هجون، انهن مان فائدو وٺندا هجون ته اسان جهڙا امير ترين ڪو ٻيو نه هجي. ها پر پنهنجي ڌرتيء تي پاڻ ئي غريب. پاڻ غريب. پاڻ قرض ۾ ڪارا. قرض ۾ ڪارا هجن. نڪرڻ جهڙا نه. خوشي نه ڪري سگهندا هجون، ميل ملاقات نه ٿيندي هجي، چوندا هجن ادا اوستائين نه پڄي سگهيا هجون ٻيلي معافي. ماڻهو وڃي هنگلاس پڄن، ماڻهو وڃي با ڏسو ته ٻئي پار پهچندا ٻيڙن هجن، ذريعي، ٻيڙن ٻيڙن ذريعي ذريعي ۽ جهازن. اسان پنهنجي ملڪ ۾ پنهنجي جيڪو هجي ڌرتيء تي ويهي به اهي پنهنجا ماڳ نه ڏسي سگهون ته پوء ته معنيٰ سمجهه اسان ڇا ڪمايو هجي. معنيٰ اسان کي اهو وڻج واپار جو قدر نه هجي، اسان کي تعليم جو قدر نه هجي، اسان کي سکيا جو نه هجي، سڀاڻي جو اسان اسان کي کي نه اهو هجي. سمجهه نه هجي، پنهنجي زندگي جو فڪر نه هجي. انهيء جي ڪري جيڪو هجي سو سستي ۽ ڪاهلي ان کي ڇڏي ڏيندا هجو، پر سستي ۽ ڪاهليء کان وري ٻالڪ جيڪي هجن اهي به سست ٿيندا هجن. تعليم جي ڳالهه ڪران ته اوهان جا منهن به راڌليء جهڙا ٿي ويندا نه هجن. نه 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 ڏس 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 هينئر ٻالڪڙا پڙهندا هجن ئي هاڻي ٻالڪڙن ۾ سئون اچي ويو هجي. باقي جي موبلائيل جي ڳالهه ڪندا هجو ته پوء ته سائين ڪارٽون وانگي هيئن ٽمڪندا هجو. نه باقي جي موبائيل ورتو هجي ته معنيٰ ٻارڙا هيئن ٽلي پوندا هجن. ها موبلائيل جي ڳالهه باقي پڙهڻ جي ڳالهه ڪئي هجي ۽ اهي پوء. جيڪي اسان جون اديون ڀينرون جيڪي هجن اهو چونديون هجن ته هاڻي هي ڇورو يا ڇوري تنگ نه ڪندي هجي ته ان کي موبائيل ڏئي ڇڏجي ڇورا وٺندو هجي پوء ڇورو سڄي رات ڀلي هن موبائل ۾ لڳو پيو هجي، اڌي منهنجي سڪون سان پئي هجي سو اڌي منهنجي ڀيڻ ائين به نه ڪندي هجي. موبائل ايترو جيڪو هجي اهو نسقانڪار هجي. اهو انهن کان انهن جي جيڪا هجي تربيت کسيندو هجي. پنهنجي ٻچن جو پاڻ خيال رکنديون هجو ۽ انهن کي تربيت ڏينديون هجو. سو هاڻي وري هلندا هجون هڪڙو سهڻو رنگ ۽ انداز هجي ٻالڪن جي لاء هجي سو جيڪو هجي چست ٿيندا هجو آچر جي ڏينهن هي سيدي بادشاهه هم بادشاهه سيدي بادشاهه هم بادشاهه جيڏانهن پير تيڏانهن خير سيدي بادشاهه هم بادشاهه سيدي بادشاهه هم بادشاهه تڪ دنا دن اهو اوهان ڏسندا هجو ان کان پوء واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو. هو اڄ ڪبيون ڳالهيون صفا پورا مون کٽي يا راڌا کٽي اڄ ڪبون ڳالهيون صفا. ها ڪهڙو تون ڳالهيون صفا ڪندو هجين. ها اڄ ڳالهه صفا ٿيندي تون هجي. ڳالهيون صفا نه ڪندو هج تون گليون صفا ڪندو هج گليون روڊ رستا صفا ڪندو هج. ڇو؟ مهراڻ ٽي وي جي هيپي برٿ ڊي ٿيڻ واري هجي ڇو ڄٽ هجي ڪو صفا. اهو اڃا ڏينهن پيا هجن ڀلي ڏينهن پيا هجن هينئر کان ئي صفائي شروع ڪندو هج. اتي وري پوء ٻيو ڳائيندو هجان. ڪهڙو؟ او اڱڻ ٻهاران تنهنجون واٽون نهاران. وري ڪنهن جون واٽون نهاريندو هجين ان خوشي جي موقعي تي. پوء خوشيء ۾ ئي ته مهمان ايندا هجن. اڙي اهو نه هجي ان جڳهه تي. او گل کپائي نه مالهي مون کي هار گهرجن او گل کپائي نه مالهي مون کي هار گهرجن مون کي هار گهرجن منهنجا ماڻهو ٿا توکي ڇا ٿيو جو يڪدم هيئن ڪري ڏسندو هجين منهنجي ڪلام تي معنيٰ توکي ٿيندو ڇا هجي مٺڙو آواز هجي معنيٰ ته مان ڪو ڪلام شروع ڪران تو جيڪو ڳايو هجي نه ان مان جون ۽ ليکون معنيٰ تنهنجون واٽون ڪنهن جون نهاريندو هجين مهمان ماڻهو اهو ڳائيندو هجي نه مهمان ايندا هجن وات پٽي ڀلا توکي اها به خبر مهمان ايندا هجن ته ماڻهو ڪبو هو اڄ ڪبيون ڳالهيون صفا. پوء تون کٽين يا مان کٽان اڄ ڪبيون ڳالهيون صفا. ڪن ڏئي ٻڌ ڳالهه منهنجي. ايڏو مون کي ٽائيم نه هجي. تو وٽ جو ٽائيم ڪن نه. ڏئي وري تنهنجي ڳالهه ٻڌندي هجان. ڇو؟ ڳالهه به تنهنجي وڏي سر جي هجي جو ڪن ڏيندي هجان مان گهياڻ ڪن توکي ڏيندي هجان. او ڪن کولي ٻڌ ڳالهه منهنجي ڀلا ڪن کان کوليندو هجين ها ٻوڙي هل هجي ٺيڪ ڇا؟ هجي. پر اها ئي ڳالهه چيو هجي ته. ٻڌائيندو هج نه. ته ميلڙي تي ويندو هجان تنهنجي لاء ٻورڙو ضرور آڻيندو هجان پر تون هاڻي مون کي سلي مانڙي چانهه ته ڪاڙهي پياريندي هجين. جي نه پياريندي هجين نه. اڃا ميلي ۾ پيا هجن ڏهه ڏينهن. ها. تون وري ڏهه ڏينهن اڳ ئي مون کان ڪم اهو پنهنجو عيب وٺي ڇڏيندو هجين. معنيٰ ان جو بدلو ته تنهنجي لاء چورڙو آڻيندو هجان پر چانهه هينئر پيئندو هجين. پوء انهيء ٻوري جي جاء تي توکي ڪو. جڏهن ها ٻورو به آڻيندو هجين، ڇلو آڻيندو هجين. ڇلي لاء ته وات پٽيو پيو هجي، ڇلو ڏيندو هجين. ڇلو ڏي آڻي مون کي، او ڀٽائيء جي ميڙي تان. اهو به آڻي ڏيندو هجين ها، پر تون مون کي. ڇلو مون کي لازمي آڻي ڏيندو هجين. ها پر تون مون کي چانهڙي ڪو پياريندي هجين، جيڪو مٿي ۾ سور وڌو اٿئي، اهڙو ته مٿو وري اتي هڻندي. وري رات لاء چوندي هجي. ڪهڙو چوندي هجي. هاڻي بس تنهنجو دماغ بس هتي هو هاڻي تون ڇڏيندي هجي تون هاڻي چانهڙي ڪاڙهيندي هجي. ها رڳو منهنجي ڳالهه ٻڌندو ئي نه هجي چانهه ڪاڙهيندي هجي چانهه ڪاڙهيندي هاڻي هجي. ٻڌائيندي هجي ڳالهه به وسري ويندي هجي هاڻي ٻڌائيندي هجي. ڪجهه نه هجي. هاڻي ڳالهه وسري وئي هجي ته هاڻي ڇا چوندي هجي. دماغ کي هڪڙي هنڌ رکندي هجي. ها اهو هجي نه مون کي منهنجي محب جاني ڇلڙو ڏنو آ نشاني. نچي نچي ڍاپا خوشيء ۾ نه ماپا ڇير ڇمڪايان مان ته نچي نچي مصريون ورهايان مان ته نچي نچي مون کي منهنجي رامڻ جاني ڇلو ڏنو آ نشاني ڏيندو ئي نه هجي ته هرڀرو ڇا ٿو هجي ڇلو چوان ته هاڻي ڪٿان نه لڳو ڇا هجي مون چيو الائي ڇا مٿان ڪنهن ڀتر هڻو هجي الائي ڇا. ڪٿان ڪٿان لڳو هجي. پٺن ۾ اچي لڳو هجي. ڇا ڪلام. نه نه هي ڇورا ڀلا پاڙي ۾ راند کيڏن چٽي نه اسان کي ڀتر. ڪلام تون وري اهڙو ڳائين جو انهي ۾ ريوڙيون نقل. الائي منهنجي ڪلام تي تو ڇرڪ پيو هجي. هاڻي ڪلام تي وري ڇرڪ ڀريندو هجان مون کي. ته مون چيو هجي پٽن ۾ ڪلام لڳو هجي. ڪاوڙ ملال طعنا هو تڪرار ايندي ويندي ڪاوڙ ملال مون کي طعنا ڪاوڙ نه هجي. هو تڪرار ايندي ويندي ايڏا نه ڏي آزار تون ايندي ڪهڙو توکي مون آزار ويندي ڏنو هجي آء ڪاوڙ وي ملال. مون ڪنڊا ڇڏيا هجن پاڻي هريو هجي ترڪڻ ڪئي هجي ڪهڙو توکي آزار مليو هجي. اهو وات تو هڻندي هجي ان کان چڱڙو هجي چانهڙي ٺاهيندي هجي ته ها ڇا ٿيندو. چانهه توکي ملندي هجي ملندي هجي تياري ڪندي هجان. دوست پهي در آيو هي دوست پهي در آيو. واه واه. ٿيو لايو سجايو دوست پهي در آيو. آ. سو انهيء جي ڪري هاڻي وري ائين ڪندي هجي ته هن گهرڙي کي به جيڪو هجي نه هتي ڏاڍيون نيون رلڙيون هڻندي هجي. ڀٽائيء جو ميڙو اچي ته مهمان به اچن ئي. ها، ڪي ٻول رليون. ڳارا، ڪي جهونگارڻ وارا، ڪي اهي اچن ئي انهيء جي اهو ڪري. رنگ ڪندو هجي. ها رنگ ٿيندا ها، هجن. اهو رنگ ٿيندو هجي، ڪٿان کان رلون شروع ٿينديون هجن. رلڙيون هيڏانهن پاسي کان هتي وسائي صندل ٻه ٽي هڻي. ڪي کٽون به گهرائيندو هجي. کٽون سو. پوء کٽن تي ماڻهو ويهندو موڙا هجي. هي موڙا ته ويهندا هي ٽيبلون لڳون پيون هجن. پر کٽ جي ڳالهه ٻي هجي. هاڻي کٽ تي اسين چڙهي ويٺا هجون مهمان موڙي تي چڙهي ويٺا هجن جا اسين ڪو. اڙي چار پنج کٽون هجن هيئن ويهاڻا پيا هجن هيئن پٽڪا ٻڌا پيا هجن، چانهه پئي هجي، پوء ڪچهري ٿيندي هجي. انڌي هي پنهنجي گهر آهر جيترو گهر جو اڱڻ هجي اوتري ماڻهو سوچ ڪندو هجي تون وري ڇا ڪو. هڪڙي هتان رکون هڪڙي هتان رکون هڪڙي ته ٽي چار ڀلي پکيون ايندي هجن. ويندي ڪنهن جي گهر. هوا ۾ سوڙ نه ٿيندي هجي. ڪنهن جي گوڏي ۾ پايا لڳندا هجن تنهنجي مرضي هجي ڇا جڏهن هجين ڇا تو ايندي ويندي ڀلي ڪنهن جو پائي ۾ ڀلي معنيٰ گوڏو ڪيئن لڳندو. پائي ۾ لڳي. وڃي پوء تان پوء ڪنهن جي ڪو ڍڪڻي ڀڃندي هجي جا جو پايا لڳندا هجن. کٽ جا معنيٰ اهڙو سوڙ نه هجي اڱڻ مان ائين تون اڱڻ کلو پيو هجي. تون چوندي ته هرو جو ڀرو ماڻهو جو اٿي نچڻ جي لاء ڪو هٿ هڻي يا پوء ٻيو پير ٻيو هڻي پوء يا تون ٻانهن هڻي. تون ئي اچي لڳئي گوڏو هي چانهه ۾ هاري وجهندي هجي ان پٽري ته پوء وري ڇا ٿيندو هجي پوء انهي ڪري ڳالهه خراب ٿي پوندي ڳالهه هجي خراب مزمانن پوء چوندا هجن هاڻي جڏڙي ٿي وئي هجي راملي جي گهر واري جڏڙو ٿيندو هجي تون پوء تون هو چوندا هجن تون هاڻي ته مون هونئن کي جڏڙو هجين الائي گهڻا سال اڳي هڇڙي کڻي هجي هٿ ۾. ساڙهي ته اسان جي اهو نشان هجي ته معنيٰ کنيو وتندا هجون ته اهو. ۽ تنهنجو ته نشان هڪڙو ٻيو به هجي نه. وري ڪهڙو؟ پريو. اوهو، خير انهيء تي اسان کي هاڻي ڪاوڙ نه ايندي هجي. گهر ۾ هاڻي ڪهڙو تون جنهن کي چوڻو هجي اصلي چئي. نشان پنهنجو جيڪو هجي نه اهو ساڻ رکندو هجي. ها ڀلي خير هجي. اهو وسري ويندو هجي لٺ کڻو بس بيٺو هجي. انهيء جاء تي تون جي ڏسي سڀ ڪو سمجهي ويندا هجن ته هاڻي راملي جي ڪهڙي گهر ۾ دال ڳرندي هجي. ها دال ته نه ڳرندي هجي نه دال ڪهڙي نه ڳري هجي. بس مان چيو ته. مسور هجي مڱ هجي چڻو هجي ڪهڙي دال هجي ها. چاڙهڻ مون ته به هن کي چاڙهڻ ئي نه ايندي هجي دال انهيء ڪري مڙئي پوري آهي. ها ٻارهو ئي ته دال جا جيڪي هجن اهو ديڳڙا رڌائي ڍڪ ڀريندو هجي وري دال مون کي رڌڻ نه ايندي هجي. هاڻي مون جهڙي ڪو دال ئي نه رڌئي. او زال ڪري ٿي تال ڀلا مان ڇا ڪران او راڌل ڪري ٿي تال گهوڙا ڀلا ڇا ڪيان. ڇا ڪندو هجين؟ ڀت ۾ مٿو هڻندو هجانس. هڻندو هج جان ڇڏائيندو هج. راڌليء جو. پنهنجو هڻندو هج منهنجو ڇو هڻندو هج. راڌليء جو هڻندو. اتي ئي ڇرڪ نڪرندا هجن ته هاڻي مٿو لڳو هجي الائي گهري ڇا. گهٽ ائين جهرڪي وانگي هانء ڦاٽو هجئي، تنهنجو به هيئن ڏسندي هجين، هيئن ڇپيندي هجين، اکيون ڇپيندي هجين. سو به هاڻي وري اوهان کي هڪڙو سهڻو جيڪو رنگ هجي، اهو ڏيکاريندا هجون. سو علڻ فقير وري علڻ فقير کان پوء وري سندس جيڪو پٽ هجي، سو فهيم علڻ. ان جي آواز ۾ وري هڪڙو ڏاڍو سهڻو ماروئڙن جو ۽ مالوند ماڻهن جي لاء هڪڙو سهڻو انداز پر سڀني کي ڏس پسند اهو انداز ايندو هجي سو اهو هڪڙو رنگ هجي اوهان جي نظر ڪندا هجو ان کان پوء واپس اچون ته اڃا اڃا ڪو ڪچهريون رنگڙو ڪندا هجي اهو هجون. ظاهر ٿيندو هجي. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو جي اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. مهراڻ ٽي وي سان گڏوگڏ ٻيهر اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجون. جادو لائي ويم جيء ۾، اجڙي ڀينر اجڙي يار، جادو لائي ويم جيء ۾. سوڀا، اوهان جيڪي به ڏسندڙ هجو، جيڪي ساڃاهه وند هجو، جيڪي به ڏيهه هجو، پرڏيهه هجو، پنهنجي ملڪ ۾ ويٺا هجو ته واهڻ وستي هجو، اتي سڀ جيڪي به هجو، سڀ دعا هجي ته ٺيڪ ٺاڪ هجو. ۽ جيڪا جيڪي اسان کي وري ملڪ کان ٻاهر ڏسن، دبئي هجي، سعودي هجي يا ڪنهن ٻئي ملڪ ۾ ويهي اسان کي ڏسندا هجو، اوهان کي به جيڪو هجي ڀليڪار هجي، هميشه جڙيا رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو. سوڀا هاڻي وري ٻڌائيندا هجن ته ملڪ ۾ مينهن پوندا هجن، سو مينهن جو به چوندا هجن هي وقت هجي ٽيم هجي ان کان به پنهنجو خيال رکندا هجو، بچاء لاء پنهنجا جيڪي هجن اجها هجن پنهنجا ڪک هجن با انهن ۽ کي سهيڙيندا جيڪڏهن هجو. ڪچن پاسن ڏي اوهان ويٺا هجو، درياهه جي پاسي ويٺا هجو، ڪچي ۾ ويٺا هجو، ته جيڪو هجي پنهنجو مال، پنهنجو جيڪو هجي قيمتي سامان جيڪو هجي اهو محفوظ جڳهه تي پڄائي ڇڏيندا هجو، پوء وري ڪيچڙ ڏکائي ٿي پوندي هجي. سو انهيء جي ڪري به هي جيڪا جولاء هجي، آگسٽ هجي، هيء مينهن جي جيڪا مند هجي، سو ان مند کي سنڀاري ڪري پنهنجو اهڙو جيڪو هجي وقت، ٽائيم، اهو جو ڪندا اوهان هجو. کي جيڪو هجي تڪليف نه ايندي هجي، ڏکائي نه ٿيندي هجي، پريشان نه ٿيندا هجو ته هاڻي جيڪو هجي ڇا ڪندا هجو. سو ٻالڪ جيڪي هجن اهي به پنهنجي تياري ڪندا هجن هاڻي اسڪول وڃڻ جي لاء پنهنجا جيڪي ڪتاب هجن يا جيڪو ايندڙ وقت هجي تعليم جو ڪو يونيورسٽي وڃي ڪو ڪاليج وڃي ڪو مئٽرڪ ۾ وڃي ڪو اٺين ڪلاس ۾ وڃي ڪو ڇهين ڪلاس ۾ وڃي ڪو پنجين ۾ وڃي ڪو هاڻي نئين ۾ اڃا اسڪول ۾ وڃي ته ان لاء اسان جون نيڪ تمنائون هجن ته ۽ اهي معنيٰ پڙهي اهڙو اڪابر ٿيندا اهڙو هجن. جيڪو هجي سوچ ويچار رکي ويندا هجو جهڙو اوهان جيڪو هجي زندگي ۾ پهريون چڪر جيڪو هجي اسڪول ۾ آيا هجو ۽ اوهان جو اهو شروعات هجي معنيٰ هر هر واري هر سال هر وقت اوهان کي پنهنجي تعليم سان پنهنجي علم سان نئين ڏينهن جيان جيڪو هجي محنت ڪري ۽ اڳتي وڌڻ کپندو هجي. سو هاڻي با پروگرام مان موڪلائيندو آهيان انهي دعا سان ته سال جت هجو خوش هجو سلامت سلامت هجو هجو. گلن جيان مسڪرائيندا هجو اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر ۽ آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن. پر ويندي ويندي اهڙو سهڻو آواز هجي سنگن وارو آواز هجي ايڏو سهڻو سنگ هجي، ڪوڙي ڀاڳ ڪريم جا، ڪوڙي ڀاڳ ڪريم جا. اهو اوهان سڀني جي نظر ڪندا هجو، اسان کي اجازت ڏيندا هجو، ڌڻي اوهان جو نگهبان هجي، جاڏي پير هجي، تاڏي خير هجي. او لاء تن ماڻيان سانيهه، او منهن بئين منهن مٽ. هاء هاء رام.